داود الحمدان. حياك الله. بيض الله وجهك، والله انك ما قصرت، جبت له الله يسلمك. سيارتي وخدمني خدمة عمر حبيبي. خلصها لي في وقت قياسي. الله يسلمك. بيض الله وجهك وما قصرت. اللي حبيبي. يجي الخبر عند الجفالي يجي حق داود ويبشر بالخدمة. حبيبي. خلص الله يسلمك. موترنا اهم شيء. خالص جاهز. ما قصرت. الخدمة يا حبيبي. مشكور يا حبيبي. الله يسلمك. اي واحد يجي حق هالرجال الطيب، ولا انسى عقيل بعد. حبيبي. عقيل بعد بيض الله وجهه.